салом дӯстон, апа ва хоҳарои азизу меҳрубон, ҳама касал соз, нағз, саломатиётон хуб. Ба шумо як рӯзи пурфайзу бобарора хоҳонам дӯстони азизам. Ва чӣ хеле мебинед дӯстони азиз, бо ба омодаи пухтупаз, тайёрӣ ба пухтупаз инҷа бошам. Мехоҳам ки бо якҷоягӣ бо шумо инҷа як пончик ба мисли рогалик тайёр мекунем. Пончик тайёр кунем. Сараввал мехел об, намак, шакар якҷоя мекунем. Тухм медозем, баъдан инҷа намак, дрож, якм об медозем, баъдан шакара медозем, баъди шакар дрож медозем, баъди дрож баъд орд тухму намака якҷоя мекунем. Инамехел чӣ хеле ки ман дар видео тайёр кардастам. беҳад ай шӯхи берун гуфти гапоям тоҷикӯ худм ки ай шӯхи берун беҳад ба маза омадак. вақте ки мепазиш ваздуш ниёзи да як дам гуфти гапоям тоҷикӯ худм ки бизира барги нараси да як дам духтараку хӯрдан бо закас уча бо тайёр кун. беҳад чӣ омадак, ваздуш неомад. шумо метавонед вақте ки дидед дар хонатон маҳсулот камай мисол надоред, то магазин рафтан хуштона метавонед. иҷо ҳичи ягон вай маҳсулоти бисёр намеравад. ними камакак орд, шакар, тухм, дрож иҷа боша 30 грамм маска тамом мегирен. тез тайёр мекунем. фарзандакотона хурсанд мекунем. намехел вақте ки хеле дед тайёр кардем нимкола хел хамира хушрун омехта накарда ба мегирен маскара дар дуронаш медозен. 30 грамм маскара намехел омехта мекунем. ами хамира чӣ қа хушру хеле де аввалаш ки хамир хушру меояд, ваздуш намеояд, баъдан хамир тез мераса. болоша камакак орд мепошем, болоша маҳкам мекунем то расиданша. ҷа боша ба ман магазин меравам. як бор дига салом алейкум дӯстони азиз. баъди хамир кардан нигоҳ кардам, вай недорум. ман хеле одат дорам ки як чизам кам монад дига чӣ мешавам, бояд ки ҳеҷ вақт тамом нашида мегӯям бихарам ҳама чиза. ана мошинаки мо дӯстони азиз, мошина да савдо мондам. мошини хушрувак ма да савдо мондам. то хариданша мошинҷони ма хизмат мекунад иншаллоҳ. алҳамдулиллоҳ як сол мешава, худоро шукр, ягон ҷоя ки мошинам дар накарда, худоро шукр. хай ман гуфта будам дар як видео ки ман ира то дастам соз шидана, дастам ки соз шид насиб боша мефурӯшам бояд тай дига. алҳамдулиллоҳ ки як сол бе ягон проблема мошини ман хизмат карда. 11-12 соата раҳ рафтай омадай, чанд ҷои Германия раҳои дура рафтай омадай, худоро шукр ягон проблема надора. просто мехоҳам ки бифурӯшамаш ягон мошини бо дига бигирам.
برای همه هازی ماشینی ما در سودا های کسی ماشین خره اینه مرحمت و خونه ما ماشین خری خیلی خیلی هازی ما مگزین میریم خمیرم کدگی تا خمیرم رسیدن ما باید تیز بیام خیلی تیز میام تیز باید که بیام با کار باری بسیاره تماشا بینی عزیز پاپیچکای عزیز چوتا لایکاتون کم پادرشکا کم پادرشکا نیست دوستان عزیز پادرشکا را بسیار کنین لایک را فراموش نکنین خیلی ما بسوی مغازه تماشا بینای عزیز ما مگزینی ترکی اومدیم همه که خریدیم کم طرف میگم اینجا یه موش بگیرم موش خودت چند قشید نکردم یا آورد کردم اینجا باید ماسک موش تا دیگه باشم نمیدونم یا هر روز تلویزیون که میکنم میگم یایی یا برای جا میری یا برای جا میری برای تلویزیون که میکنم فقط این موش نیست ماسک هست موش نیست یا من ندیدستم یا که راستی نیست بخدا همه چیزی که اگر چی باشه کردنی تیار کردنی باشم همون را نمیابم وگرنه همینجا بخدا فقط موش لاو زدگی بود این ماسک هست موش نیست سبحان الله بخدا موش نیست این جگوری های لوبیا تمام چیز هست نیکی موش نیست موش نیست برنج است موش نیست که جرب نمیده هست پرده گریچکا مانه کاشه کوکروز نخود اینا موش نیست موش امروز در ترکیه قطع شده بشخواه راستی نیست این موش این پایین آدم نیست اگه بشنه قدیر موش نست یا جواب داد این نیست تنین خموش آقا دو خواهیست که بخواه جواب کریست خوبه خواهی نیست باید چیزی که بگیریم اکنیم در جوش تماشا بینه عزیز اینه خریدیم و خرید کردیم وزه که بسری دختران بچه ما چی درس خونی رفتن میرم دختران را میارم بعدم در کار خانه مشغول میشیم تماشا بینا ما اومدیم خانه در رسیدیم هوا را بینیم چخیل ابری سیاه کده ما اومدیم رسیدیم دختره کارای مچید گرفتم خدا را شکر هانو گفتنمونه دوستان عزیز تماشا بینی عزیز دختری ما امروز ای مچید و معلمش یک کتاب قرآن توفه کرده کش هازی در قرآن گذاشته الحمدلله بسم الله الرحمن الرحیم اینا کتاب بینیم ماشاءالله الحمدلله خداوند همه ما را قرآن خوان کنه حافظه قرآن بگردونه برای که جوه
کتاب قرآن دا گذاشته تمام کردو چیشه قرآن دا گذاشت. بسم الله الرحمن الرحیم. الحمدلله الحمدلله. این دوستان عزیز کتابی همینجا دایی چی؟ اینجا دا گذاشته کتاب دا اوجا مسجد میتن شد میخونم معلمش برورد گفت که من تا کتاب قرآن توفه میکنم کتاب قرآنش دا الحمدلله برای که سوادش نغزه خدا را شکر. منم خیلی دوستان عزیز اکمو خدا را شکرم خرسنده شیدم که بیو بریم فرین بچم چکنیم بریم بختپز دارمولی فرین. بسم الله الرحمن الرحیم. فرین چقدر میبینن اینا دوستان عزیز خمیر ما را بینین رسیده. میخوام خمیر تنک میکنیم به شکلی چورکنجای دراز تنکش میکنیم بعدا میبریمش. رنگ چخیلی که پیچینی رگالی کتاب میدیم خیلی تیار میکنیم. همین شکل قطعی میبریم کدومی که جدولم نداشته باشه نمیخواد اوپنی باشه میخواد تست بریده رفتن میگیره. خیلی دوستان عزیز با شما تماشای با فراغت لایک کامنتاری رو فراموش نکنید فکر عقیده رو نویسین انشالله که با جواب میدیم. ربنا ألاق قدرا يا إمام الأنبياء أنت في الوجدان حي أنت للعينين دي أنت عند الحوض ري أنت هذا الصفي يا حبيبي يا محمد يا نبي سلام ربنا ألاق قدرا يا إمام الأنبياء أنت في الوجدان حي أنت للعينين دي أنت عند الحوض ري أنت هذا الصفي يا حبيبي يا محمد يا نبي سلام ربنا ألاق قدرا يا إمام الأنبياء أنت في الوجدان حي أنت للعينين دي أنت عند
أنت هذا صفي يا حبيبي يا محمد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك. دوستان عزیز اینا پونچکای رگالیک مانندی ما تیار شدن. در اونش نچینکش ما ای نوتیلا کردیم. شما میتونین ای لبای چی تیار کنید، لبای چی قطعی میشه نچینکش. ما پروسته کودکا که نغز میبینن دخترکو برای ما ای نوتیلا کردیم. خیر دوستان عزیز تا ویدیو آینده.